الحمدللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اے دوستو، اے جبل رحمت تے نال کھڑے ہیں اساں، جتھاں اے او بابرکت پہاڑ ہے جتھاں ساݙے بابے صاحب، ساݙے بابے آدم دی توبہ قبول تھئی ہے۔ اللہ تعالیٰ ایں سوہݨے مقام دا صدقہ تہاݙی تے میݙی سارے دی بخشش فرماوے، اللہ گناہ معاف کرے۔ اساں توبہ کریندے ہیں، جیڑھے گناہ کیتن سے معافی منگدے ہیں، آئندہ پناہ منگدے ہیں شیطان دے شر کولوں، کریم اللہ بچاوے۔ اے ݙیکھو سارے، سبحان اللہ، ایں سال الحمدللہ اتنا رش ہے، اتنا رش ہے، سبحان اللہ۔ تعالیٰ ساری ہر کہیں دی، سارے دی، ساری وی باادب حاضری قبول کرے۔ اللہ مہربانی کرے۔ اللہ جیڑھے جیڑھے دوست ساکوں دعائیں دے واسطے آئے کہ اللہ تعالیٰ انہیں کوں مقام ݙکھاوے، انہیں دعائیں پورے کرے۔ اللہ کل بیماری کوں شفا ݙیوے۔ اللہ جتنا بے اولاد ہن، تمام کوں اولاد نرینہ عطا کرے۔ اللہ تعالیٰ میرے بھائی کوں شفا ݙیوے، اللہ تعالیٰ میرے مامے سئیں کوں شفا ݙیوے، زوار صاحب کوں شفا ݙیوے۔ ساݙا دوست بھائی محمد یوسف بے اولاد ہے، اللہ تعالیٰ کوں اولاد نرینہ عطا کرے۔ میرا بھتیجا غلام عباس بے اولاد ہے، اللہ تعالیٰ اوکوں اولاد نرینہ عطا کرے۔ جو بھی مسلمان بے اولاد ہن، اولاد نرینہ عطا کرے۔ ہر دی خیر، ہر دا بھلا دوست۔ بھائی محمد یوسف نال ساݙے کٹھے بزرگ ودے جناب حاجی قاسم صاحب، سبحان اللہ، اللہ ایں بزرگ دی سارے دی ساݙی وی حاضری قبول فرماوے۔